الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. حديثك عظيم جاء حديث بيخمبر عليه الصلاة والسلام. دشنيج ما جاره ام جي خدي همومانن جي خدي همومانن هم غم مجان هنا ام هرن درمانك يقول درك ما ديشي ام دارنا السيدلية كي درمانك تنج وين صاغيه فرة. جخدي همان وغمان ام هرنا جم محمد عليه الصلاة والسلام. جاء أحاديث يبيسن خدي هم وغم إسر هاتي بيقين بيخمبر عليه الصلاة والسلام بيجي أي إنسانك هم وغمك سر هات. ذي دعي بيجي أو هم وغم سرابه شنو وكيف خشياكتي كمل. أم لازم جاء أحاديث پیغمبر عليه الصلاة والسلام هو ببن. جي ببن رسالة إلى كل مهموم. أم جي خدي همانا. ودرمان الجم پیغمبر عليه الصلاة والسلام جاء أحاديث پیغمبر عليه الصلاة والسلام. چه حادثة؟ چه كلام؟ چه دعاء أم ببسج محمد عليه الصلاة والسلام. دبي أي إنسانك أي عبدك هم وغمك سر ذي دعاء بيجي ويش سرابي چه يا رسول الله؟ چه دعاية بيجي بقلبك خاشع بدلك شكستي بيجي اللهم إني عبدك ابن عبدك ابن أمتك ناصيتي بيدك ماض في حكمك عدل في قضاؤك أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلبي ونور صدري وذهاب همي وغمي وذهاب همي وغمي. دبي إلا وفيد عيب إلا قال تعالى كي هم وغمي ببه شني فرحا كيف خشاكتيك. فأصحاب الهموم والغموم ودرمان الجمت خنبر عليه الصلاة والسلام جخدي همان وغمان را. ذي دعي بيجن سبو إيفارة بيقين والله بخد تعالى أو سقنتي أو بوزنجي أو همي سر وضعاتي والله سر وراكي. فيا ربي تم محرومنا ريا پیغمبر عليه الصلاة والسلام. ما بكي إنسان يقول بيسن وقل لي وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.